7.5 خير ٿيندس. الائي ڪيڏي مهل ايندو منهنجو گڏهه گاڏو. منهنجو مطلب آ ته منهنجو گڏهه مهانڊو. منهنجو ڍولڻ. جان ڳڻتين ۾ ڳري تو سوا پل نه سري جان ڳڻتين ۾ ڳري تو سوا پل نه سري توکي دل ياد ڪري توکي دل ياد ڪري توکي دل ياد ڪري توکي دل ياد ڪري جان ڳڻتين ۾ ڳري تو سوا پل نه سري جان ڳڻتين ۾ ڳري تو سوا پل نه سري. مئا. ويهندو ناهي ڇا؟ ڍونڍ ساڙيون ٿو وڃي، جهٽ کنيون ٿي وڃي. نڀاڳا ٻوساٽي ماريو ئي. مان به جيل ۾ هوس، واٽر پارڪ ۾ سوئمنگ تي ڪونه ويو هوس. ۽ هن ڌپ کي تون خوشبو چئو. اسان جي ته گهر ۾ عزت ئي ڪانهي ڪا. القادر مون کي جيل ۾ ڇڏي آ. ڇا اتي پنهنجي لئي عزت ئي. ٽوپ نرڙا تي جيڏي مهل ائين هڻي باري کان ٻاهر نڪرندو ته هزارين ماڻهو نڪ کي هٿ ڏئي ڀڄي ويندا. تون ڪا هڪڙي ئي ڇا؟ مون کي برداشت نٿي ڪرين. مشڪري ڪيم مشڪري. هليا ويهه ويهه. کٽ صفا ڇنڊيل آهي ڦوڪيل آهي هليا ويهه ويهه ويهه. بس گهڻي چمچاگيري. هاڻي مون کي اهو ٻڌاء ته اڳ ۾ چانهه پيئندين يا ماني کائيندين؟ سگهڙ ڏاڍو ٿڪل آن پهريان وهنجندس، پوء ماني کائيندس، پوء ننڊ ڪندس. تون وڃ 50 کن جا پٽاٽا وٺي آ پر دير ڪري اچجان. ادا بيهه، تڪڙو نه وڃ. تون هيئن ڪر، هن تي آٿر رک ته مان هن کي شاخ تي وهنجاري به اچان ۽ پاڻي به پياري اچانس. ڀاڄائي اهو ظلم نه ڪجانء. شاخ جو پاڻي ڍور ڍڳا به پيئندا آهن. هن کي جيڪڏهن شاخ ۾ وينجهائي نه ته ڍور ڍڳا سڀ اڃ مري ويندا. هن کي گٽر واري کوهه تي وينجهاري اچ. عقل ڪر کاڌو، بيعزتي جي پاڻ کي پرواهه ناهي. رڳو سگهڙ جو ساٿ کپي. ته پوء ٺيڪ آ، مان هن کي شاخ تي وٺي ٿي وڃان. هل ته هلون، هليا. کاڌو؟ ها. تون هتي صحيح ٺيڪ آ نه؟ ها. هوڏي نه اچجان. ها؟ ها. ڀاڄائي کرکڻو کڻي وڃجانء. کرکڻو مون وٽ آهي. پاڻيو ٻوٿ توارو کائي ڏيان. کرکڻو کڻي وڃجانء. ڇوڪر به صفائي ڪر. هليا ناراض نه ٿي هليا. ڪونه ٿو ٿيان پر هي ته ڏس. ٻانهن مٿي نه ڪر ڌپ ٿي اچي. ٿورو سنگهي وڃ. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو. توبه توبه او منهنجا مالڪ اهي به ڇڙا شادي شده ڪن ته پنهنجي ليکي ڳالهه ئي وڃڻ. مشڪرن جو ڳوٺ ٿئي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.